بسم الله الرحمن الرحيم. معروف عالم دین کے صلاح کے لئے خطیب عالم شان رحمان عالسی عالم شان حضرت اللہ مولانا قاری محمد فیضان امینی صاحب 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 انہا حکم فرمایا حکم دی تعمیل بندہ نجیب قادر خدمت آمد آپ حضرات قابل تحسین حضرات عامل و مسجد انتظامیہ جو صبح دے وقت اس جامع مسجد محمدی دے اندر محفل پاک دے اندر تشریف فرماؤ اللہ تعالیٰ سب دانا اپنی بار گئے قبول ہوں حضرت صاحب پچھلے دن اج ماشاءاللہ عمرہ شریف کی سعادت بھی حاصل کر گیا ہے اللہ تعالیٰ انہاں دے مطلب سفر دی برکت بھر سانو سارے تو جانا نصیب فرمائے جڑے ہو کے آئے انہوں نے بار بار جانا نصیب فرمائے گرامی قدر حضرات جڑی میں سورت تلاوت کرن دا صرف حاصل بنتا ہے قاری صاحب میرے دل میں اصلاح معاشرہ خوف لگایا کیونکہ اصلاح اللہ کو ہوتی ہے اس طرح سے قران نے وقت مختصر ہوتا ہے صبح صبح دا ٹائم ہے سورہ اثر تلاوت کرتی ہے دیاں تین آیات کہ سورت مکی ہے اے دا نزول مکے دے اندر ہوتا ہے اے دیاں تین آیات سورت مکی ہے تے نام اے دا سورہ اثر حضرت امام شافعی او بزرگ ہے امام بخاری تے پیدا ہون تو بھی پہلے دا بزرگ کتب سیرہ سجدہ سے جتنے امام نے انہاں تو بھی یہ پہلے دا بزرگ حیرانگی دی گل اے ہے بندے سانو کتب سیرہ سجدہ دی روایات ہمیاں نو سناتے وی اس کیا بخاری مسلم ترمذی نسائی ابن ماجہ ایلا کتاباں دی روایات دا دیکھو تے تسی کدھر پہ عمل کردے ہو حالانکہ جڑے بزرگاں نصیبت اے دسے طریقے تے اسی نماز پڑھدے ہاں او انہاں سارے اماماں دے پیدا ہون تو بھی پہلے اللہ نے انہاں نوں عظمت نال نواز دتا اے ایڈی مضبوط جماعت صرف ساڈے بندے اپنے عطا کریم نوں پڑھ لین نا انہاں دی تاریخ دی بیان کردے نے ولادت دی تے کوئی بندے ہل نہ سکدا کہ اتنے عظیم بزرگاں نصیبت خیر بات دوسرے پاس نہ چلی جائے حضرت امام شافعی دے امام بخاری نے پیدا ہونے تو پہلے دا بزرگ امام شافعی آپ اس صورت کے متعلق ارشاد فرماندے ہیں فرماندے ہیں انسان کی ہدایت لئی صرف سورہ اثر ہی کافی ہے بندے دی ہدایت واسطے صرف سورہ اثر ہی کافی ہے پورے قرآن دی عظمت بلند ہے پورے قرآن دا مقام اور مرتبہ بلند ہے اگر انسان غور کرے سورہ اثر دے جملیاں دے اوپر انسان دی ہدایت لئی چھوٹی جی جڑی صورت ہے تین آیتاں ہیں یہ انسان دی کافی ہے لیکن بندے غور نہیں کرتے فکر نہیں کرتے ہدایت طلب کر لے رہنا چاہیے مالک کرو زندگی کا کوئی پتہ نہیں اللہ فرماتا ہے اللہ سری ان الانسان اللہ فی خوف قسم ہے میں زمانے کی بندے کاٹے دے اندر نہیں بندے خسارے دے اندر نہیں صاحب تفسیر زیال قران علامہ پیر کرم شاہ نے لکھی ہے کہ جڑی اللہ زمانے کی قسم کہ یہ زمانہ رسالت ہے حضور کی رسالت کا پاک زمانہ ہے یعنی ظاہری 23 سال اعلان نبوت تو بعد اللہ نے اس زمانے کی قسم کھائی فرمایا قسم ہے معبود میں نے تیری رسالت دے زمانے دی اونج تک قیامت تک حضور کی رسالت کا زمانہ ہے لیکن وہ دور رسالت ساری حیات ہے عیسیٰ فرماتے ہیں کی قسم اللہ اٹھائے کہ انسان کاٹے دے اندر ہے خسارے دے اندر ہے یہ بھی لکھے ہے علماء کہ حضرت صدیق اکبر نے پرانے دوست نے تانا مارا اسلام قبول کرن تو بعد انہاں دے کپڑیاں نوں تروپے لگے دیکھ کے پیوند لگے دیکھ کے تے انہیں کیا ابو بکر ایڈا وڈا تاجر سی اسلام قبول کرن تو بعد تیری کی حالت بن گئی تیرے کپڑیاں نوں پیوند لگ کے ہن کپڑے سین تک نوبت آ گئی ہے تو بڑا وڈا تاجر اللہ نے سورت دا نزول فرمایا والا سرین الانسان اللہ فی خوف قسم ہے میں اس زمانے دی بندے کاٹے دے اندر الا الذين امنوا سوائے ان لوگوں کو جڑے ایمان لے کے آئے انہاں نوں سمجھ لگی اللہ سبحان اللہ پیار نال کہہ لو سبحان اللہ سوائے ان لوگوں کو جڑے ایمان لے کے آئے وامل الصالحات جنہاں نے چنگے کام کیتے واتا واسو کے باقی واتا واسو کے سب جنہ حق دی اور صبر دی ترغیب کی دی انہاں تو سوا کدے کاٹے دے اندر اللہ قران میں
ابن مبصرین کرام فرمان فرمان حضرت اللہ مبارک قاری موسم حریدی صاحب آپ تشریف لے گئے ہیں جی حضرت صاحب اللہ شام دین کیا نہیں تشریف محبت میں نظر آپ کو سبحان اللہ اللہ الذین آمنوا مراد مبصرین بھی لکھا ہے جناب صدیق اکبر وعامل الصالحات کو مراد حضرت فرد کے یاد وتواصوا کے حق کی وتواصوا کے سب سے تو مراد حضرت عثمان غنی اور حضرت مولا علی شیر خدا یہ بھی مفسرین کی ہے یہ سورت دی دو تین حوالے نال آپ کے سامنے میں تشریح کر دیتی ہے ایک تفسیر دی یہ بھی ہے یہ سورت صاحب تفسیر کبیر علامہ فضل الدین رازی علیہ الرحمۃ آپ فرماتے ہیں میں بازار گزر رہا ایک بندے نے آواز لائی کہ میری برف خرید لو یہ کھول گئی میرے کو گھاٹا پی جائے گا نقصان ہوا گل تو اتنی کہ اتنی بندر بندر عقل مند سمجھدار بندہ ہر موقع پر نصیحت پکڑ جڑا کسی نے زمین تے گریا پیا دیکھ کے کو ہسن لگ جائے وہ بھی کوئی عقل مند کسی نے مصیبت ہی دے کے موبائل چ جیب کٹ کٹ جیب چ موبائل کٹ کے ویڈیو بنان لگ جائے وہ بھی کوئی بندہ عقل مند عقل مند بندہ اپنی زمین کو مخاطب کرتا ہے اج اے مشکل ہے تے کل تو نہیں پھس سکتا اج دا امتحان ہے کل تیرا بھی ہو سکتا ہے ہر موقع تو نصیحت پکڑتا ہے بندے نے تو اتنی آواز لگائی نا کہ فرق خرید لو جی تو گئی میرے کو آٹا پی جائے گا نقصان ہو گیا امام رازی دے قدم رک گئے نگاہ آسمان تک اٹھا لیا فرمایا مالا میں تیرے قرآن کی سورہ اثر کی پہلی آیت کی تفسیر کی اج سمجھ آ گئی تو فرمایا والاسر ان الانسان لفی خسر قسم ہے میں زمانے میں بندے کاٹے دے اندر نے سارے دے اندر نے فرمایا انسان کی زندگی برف کی طرح ہے جی میں برم برم خردی جانی انسان کی زندگی بھی اسی طرح خردی ہے کوئی عقل مند بندہ ہے دعویٰ نہیں کر سکتا اس بڑی مجلس میں کہ کارخانے تو برف حاصل کرن تو بعد فریج جو برف کرن تو بعد بعد جائے ہر عقل والا بندہ ہی کہے گا کھل جائے گی ان دودھ وچ پا لو ان پانی وچ پا لو ان دا استعمال کر لو ایک خردی پئی ہے کوئی یہ بھی نہیں کہے گا کہ رکی رہے ہر بندہ ہے کہے گا خردی پئی یہ دا استعمال کر لو انسان دی زندگی برف دی طرح ہے ایک خردی جا رہی ہے موت دے قریب تو قریب تر ہوتا جا رہا ہے اے سمجھتا ہے عمر 20 سال ہو گئی ہے 30 سال ہو گئی ہے بدی پئی ہے 40 سال ہو گئی 50 ہو گئی 60 ہو گئی بدی پئی اے بدی نہیں پئی ہے گھٹتی جا رہی ہے موت دے قریب تو قریب تر ہوتا جا رہی ہے خوش نصیب لوگ ہو نے جو اپنی زندگی نو سیدھے رستے تے لاندے اے زندگی دا کوئی پتہ نہیں کس وقت مالک دی بارگاہ دے وچوں بلاوا آ جائے ایمان دنیا تو
مثال
ایک بی بی روزانہ تہجد پڑھے اٹھ جاتی ہے اللہ اللہ کرتی سی اٹھ کے عبادت کرنی ہونی اللہ اللہ کرتی ریاضت کرنے ہیں عبادت کرنے ہیں ویلا لگ جانا دن چڑھ جانا ایسی حالت ہے پھر انہیں اپنے کام کاج کار مصروف ہونا پڑا اللہ اللہ کرتی سی تھوڑی جی آواز کرتے سب کی آواز بک ٹھیک ہے اللہ اللہ کرتی سی عبادت کرنے ہیں اللہ اللہ کرتے ہیں وہ دا ویلا لگ جاتا تو وہ بندہ نہیں سی وہ دا وہ ڈما پیا رہا ایک دن ہن کدی کدی حالات اندے ہوندے نے کسے دے سامنے کوئی چنگا کام کردا ہوے نا جڑا نہیں کردا او بھی چنگا نہیں لگدا او بندہ روز ویکھدا سی او تہجد پڑھ اٹھ کے دعا مانگنی ہوے اونچی آواز نال کلمہ شریف پڑھنا قران پڑھنا او لمحہ پیا آیا تے اج دعا پہ مانگدی ہے کہن لگی یا اللہ جڑا تینوں میرے نال پیار ہے نا تینوں او دا واسطہ ہے میری فلاں مشکل حل کر دے انہیں ایک واری سنیا نے پھر دعا مانگی یا اللہ جڑا تینوں میرے نال پیار ہے تینوں دا واسطہ ہی میری فلاں مشکل حل کر دے تیجی واری جدوں نے پھر دعا چ جملے کہے نے منہ تو چادر لائی کہن لگا کرن والی جی اوٹھی گئی ہے تے دعا تا سیدھی مانگ لے اے دعا تا سیدھی مانگ لے توں اے کہہ کہ یا اللہ جڑا مینوں تیرے نال پیار ہے تینوں دا واسطہ ہے توں کہی جانی یا اللہ جڑا تینوں میرے نال پیار ہے او دا واسطہ تینوں کی پتہ ہے تیرے کول کیا دلیل ہے کہ رب نوں تیرے نال پیار ہے تینوں تاں رب نال پیار ہے اے گل منڑے چاندی ہے تو اٹھی بیٹھی ہے عبادت بھی کرتی ہے تیرے کول کی دلیل ہے کہ رب نوں تیرے نال پیار کرتا ہے بی بی بڑی سیانی سی کہن لگی اجے دلیلا میرے کول پوچھدا ہے تینوں نے توفیق ہی نہیں دتی بستر تو اٹھن دی میں مصلے تے آ کے بیٹھ گئی رات عزت منگن والا میں اس نوں عزت دیا مانتا سہی اللہ فرماتا ہے کہ نہ تسی حق مانگدے ہو وہ تا ستے پہ میری رحمت دے دروازے اس وقت بھی کھلے ہیں منگو جو کچھ منگنا ہے پچھلی رات رحمت رب
اینا شیطے رستے دا انتخاب کیتا اپنی آپ نو شیطے نارے پاسے لایا اچھائی آرے پاسے لایا اوہی لوگ کامیاب ہو گئے عظمت شان اللہ نواز دیتا ہے اللہ رب ذوالجلال نے انہاں لوگاں نو یمن تو لوگ حضور دی بارگاہ دے اندر آئے حضور سانو کوئی قاضی دے دیو اسی قاضی لے کے لڑ جانا چاہ لیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ وال ویکھیا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ وال ویکھیا فرمایا معاذ میں تیرا قاضی بنا کے یمن ال بھیجنا چاہنا اے معاذ بن جبل دس جدوں تو یمن چلا جائے گا کیویں فیصلے کرے گا کیویں فیصلے کرے گا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں حضور میں اللہ دے قران دے مطابق کراں گا اگر قران کو نہ کر سکیا معاذ پھر کیویں کرے گا حضور ساڈے فرمان پر عمل کراں گا حضور اگر ساڈے فرمان تو بھی نہ کر سکیا قیاس و اجتہاد کو کم لواں گا نبی پاک نے اپنا دستے مبارک حضرت معاذ بن جبل دے سینے دے اوپر لگایا تیرا شکر ہے چنگا رفیق عطا کیتا ہے حضرت معاذ بن جبل دے سر پر نبی پاک نے اپنی دستار ٹکائی اپنی دستار حضرت معاذ بن جبل دے سر تے رکھی انہاں دی سواری تے سوار کروایا او سواری دیاں مہاراں حضور نال لگ پے تے پے چلدے پر میں معاذ دی گل یاد رکھ لے زندگی دا کوئی پتہ نہیں موت آ جائے گی کسے مزدوری دے اندر گال نہ گڈی اے گل نبی پاک کلے حضرت معاذ بن جبل اللہ نہیں کرے حضور پوری امت نے گلا پہ کر دے فرمایا معاذ کسے نو گال نہ گڈی اے معاذ جدوں بھی کسے نال مصافحہ کرے مسکرا کے ملیا کر مسکرا کے مصافحہ کریا کر ٹھنڈا پیشانی نال مسکرا کے ایک دوسرے نو ملنے رہنا اے گلا حضرت معاذ بن جبل اللہ نبی پاک کر رہے مسعود تو سکھیو معاذ بن جبل تو سکھیو اتنا عظیم زیادتی ہے حضور جان دے لے میری امت تک ہدایت کا سبب ہو جائے گا فرمایا معاذ کسے نو گال نہیں کڈنی جدوں کسے نال سلام لینا ہے مسکرا کے مصافحہ کر لے اے معاذ کر یاد رکھ لے جھوٹے بندے دے اوپر اعتبار نہ کری جھوٹے بندے دا اعتبار کبھی بھی نہ کری اے گل نبی پاک پہ کر دے نال زمین تے پیدل پہ چل لے فرمایا ہمسایا خیال رکھی ابو بلی بات کا خیال رکھی ایک اللہ نبی پاک پہ کر دیں آج حالت کی ہے حق بہنا دا خاج ہے ہوئے کہ میرے تو بڑا نمازی اللہ کے دے اندر کوئی نہیں حق بہنا دا دواج ہے سمجھے میرے تو بڑا دھنائی والا حکمت والا بندہ پورے اللہ کے دے اندر کوئی نہیں دھیان تے ظلم کرے بہنا تے ظلم کرے حضور نے تین مرتبہ فرمایا پوچھ اللہ ما فدا نمی نشان پڑھو فرمایا اللہ دی قسم بندہ ایمان والا نہیں اللہ دی قسم بندہ ایمان والا نہیں اللہ دی قسم بندہ ایمان والا نہیں فرمایا لو کون فرمایا جس دا ہمسایا او دے تو تنگ ہوے او بندہ ایمان والا نہیں جے ہمسایا تنگ ہے بندہ ایمان والا نہیں کی دی بہن او دے تو تنگ ہوے او بندہ ایمان والا کیویں ہو سکدا ہے اے دا سدا پھر آ او دے شر تو نہ بچیا ہوے او بندہ ایمان والا کیویں ہو سکدا ہے جی دی بیوی او دے تو تنگ ہے اولاد تنگ ہے او جس طرح ایمان والا سلام نے اور مدینے دی غلوت مک گئی ہے سرکار اپنے
روکے پلٹ کے مدینے آ دیکھیا فرماتما آج کل یاد رکھ لے کوئی کسے مقام تے لا نہ آوے کوئی عربی ہوے کوئی اجمیر ہوے دین اسلام اندر مقام اس بندے دا ہے اللہ اور اس دے رسول دے سب تو زیادہ قریب او بندہ ہے جڑا مالک کو نو زیادہ ڈرن والا ہے جڑا اللہ کو نو ڈرن والا متقی ہے پرہیزگار ہے اللہ دی مارگاہ دے اندر عزت والا او ہے جڑا زیادہ مالک دے کولوں ڈرن والا ہے اس لیے اسی کہہ لیا کر لا تبا یار او بندیا مر جا نہیں کر لا تبا یار او بندیا مر جا نہیں پڑھ لا استغفار او بندیا مر جا نہیں کر لا تبا مر جا نہیں پڑھ لے استغفار او بندیا مر جا نہیں ایویں نہ تو دنیا دے وچ ڈبدا جا اے سوچ تینوں رب نے ایتھے کیوں کھلیا ہے گل نے کیا چار او بندیا مر جا نہیں پڑھ لے استغفار مسجد نبی دے اندر بڑھے گی تو مسجد اندر آئے گا مینوں تیرا میرا مصلی تے خالی نظر آئے گا منبر خالی نظر آئے گا تیری قربت نظر آئے گی مسجد دے اندر اے بھی غیب دی خبر دی حضرت معاذ بن جبل وصال رسول دی خبر سنی اتنا روئے اتنا روئے سواری تے بیٹھے بیٹھے گاڑی تاں ہو گئی آنسو اندر فرمایا صبر کر اللہ دی سپرد خبر شروع ہو گئی ایک سانس گزر گیا حضرت نماز نو یمن لگ گیا عشاء کی نماز پڑھ کے تین ربیع الاول کی رات ہے پیر دی رات ہے عشاء کی نماز پڑھ کے آپ لیٹے بستر سے آئے نے ہاتھ لگی تے نبی پاک کی زیارت ہو گئی سرکار نو خواب اندر دیکھیا آج کی دی حضور طبیعت کیسی ہے فرمایا نماز تو اجے تک یمن نہیں چلے اسی مدینہ چھوڑ دیتا ہے اپنے رب دی بارگاہ چلے گئے حضرت معاذ دی اکھ کھلی آنسو جاری ہو گئے سارے قطار رون لگے مسجد دے آنڈی گوانڈی آواز سن کے مسجد اندر آئے اے صحابی رسول اے معاذ بن جبل کیوں پہ روندے ہو فرمایا کیوں نہ رواں مدینے دے اندر نبیاں دے سردار دا وصال ہو گیا حضور انتقال کر گئے فرمایا کیا کیا دلیل ہے تہاڈے کول سانو تک خبر نہیں پہنچی فرمایا خواب دیکھیا تھوڑی دیر پہلے حضور
نہ دیکھی ہے میں نے پکا یقین ہے شیطان کے ایمان دے اندر اتنی طاقت ہے ہی نہیں میرے محبوب دا روح دان سکے میں نے حضور دی حدیث یاد ہے سرکار فرمایا جنے خواب اندر میں نے دیکھیا بے شک میں نے دیکھیا سواری دا علی راہ دے والے انتظام ہو گیا ادھر جناب صدیق اکبر مدینے جو خط لکھیا بسم اللہ الرحمن الرحیم نے پڑھن تو بعد ان کا اللہ علیہ وسلم نے یہ یاد میں لکھیا کہ حضور دا وصال ہو گیا عمار بن یاسر کا خط دے ہونا جا عمار بن جبل کو لایا اے بھی رات کو سواری لے کے نکلے بھی ادھر یمن جو نکلے اگلی رات نا جن دا آپس میں ٹاکرا ہو گیا حضرت عمار بن جبل سواری تو لے کے پھر روندے ہوندے کہ حضرت عمار بن یاسر کے کرنا جواب پہ نہ کہہ جڑا بندہ روندا پیا ہے اے آواز پہچانی پہچانی لگدی ہے اے آواز پہچانی پہچانی لگدی ہے اے جڑا بندہ پیا روندا ہے آواز دے کے عمار بن یاسر پوچھ دے اسنے کون ہے نون والا کون ہے تسی رون والے حضرت عمار بن جبل کہندے تسی کون ہو میں عمار بن یاسر ہاں میں مدینے تو آیا عمار بن جبل نو لین جا رہے ہیں یمن تو حضور دا وصال ہو گیا ہن تو کلاں نال وصال دی خبر سنی ہے غش پا گیا سواری تو زمین تے گر گئے زمین تے گرے حضرت عمار بن جبل ڈگن دی آواز عمار بن یاسر نے سنی ہے جلدی سواری تو اترے فرمایا اے بندہ کوئی عاشق لگدا ہے جڑا وصال رسول دی خبر سن کے زمین تے گر گیا قریب آئے پانی دے چھٹے جڑا باغ تے ڈالے جدوں غور نال دیکھیا صحابی رسول ہے ایک سال پہلے جیدے سر سے دستار رکھی مکہ چونکے فرمایا چلے جا تیری میرے نال ملاقات نہیں ہوئے گی یہ تاہوی صحابی ہے یہ تو ہو جایا تو میں صحابی سینے نال لگے زارو مدار رون لگے یہ رسول سے اندر یہ واقعہ ایک طویل ہے مخصوص یہ بات کرنا کہ حضور فرمایا مار دین کو مان اس بندے دا جڑا متقی ہے پرہیزگار ہے ہو سکتا ہے جن کو اسی سمجھتے ہیں بڑا عبادت گزار ہے او دا اللہ کی بارگاہ وچ مقام ہی کوئی نہ ہو تے جڑا ریل دے جنبے تے بیٹھا اللہ ہو دیاں زرفاں پہ اللہ دا اور چرچے رب دے عرش دے اوپر تفسیر ضیاء القرآن پڑھو سورۃ اخلاص دی تفسیر ہے حضرت ابو ذر غفاری حضور پڑھائے پہلے جبریل امین بیٹھے ہوئے حضرت جبریل عرض کرتے ہیں حضور ابو ذر غفاری آئے گا اور میں جبریل تو جانتا ہے ابو ذر غفاری حضور میں ہی نہیں جانتا آسمان دے فرشتے بھی جانتے ہیں میں جبریل کیڑا عمل ہے میرے صحابی دا حضور قل هو اللہ شریف کثرت نال پڑھتا ہے سورۃ اخلاص قل هو اللہ احد یہ سورۃ نو کثرت نال پڑھتا ہے زیادہ سورت پڑھن دی برکت نال اے دے چرچے رب دے عرش تے اوپر سبحان اللہ سبحان اللہ شریف پڑھن والے دے چرچے اگر رب دے عرش تے اوپر ہون تے جڑا بندہ قران دی تلاوت کردا روزانہ مختلف مقامات تو او دی عظمت کتنی بلند ہے یہ بات یاد رکھنا اج کل بندے ہے او جے مارکیٹ دے جا کے جڑے کہندے نے قائم کرن دا حکم آیا ہے نماز پڑھن دا حکم نہیں آیا پڑھن دا بھی آیا سب تو نکی صورت سے چاہیا فسلی بھی رب بھی قبر پر نماز بھی پڑھ دے قربانی بھی کارے پڑھن دا حکم نہیں دا ہو کی ہے ورکا اوپر نہ گئی رکو کرنا رہے نہ رکو کرو یہ پڑھن دا حکم نہیں دا ہو کی چیز ہے حضرت مولا علی شیر خدا فرمان دے اس بندے دیا دعاوہ قدم نہیں ہوتی ہیں جڑا بندہ نماز نہیں پڑھتی فرمان دے اس بندے میں دس کے برکت نہیں آ سکتی جڑا نماز نہیں پڑھتا حضرت مولا علی کا قول فرمایا اگر کوئی بندہ چاہتا ہے قرب خدا بندی حاصل کر جائے اللہ کا قرب مل جائے رب کی رضا مل جائے اور بندہ نماز پڑھن لگ جائے اور رب اپنا بیلی بنا لے اپنا قرب خاص اللہ عطا کرے اس بندے تے اللہ دی رحمت عطا کرے جڑا نماز پڑھتا سلطان العارفین نے نہیں فرمایا کہ کوئی نمازی کو خنزیر بھی بنا اگلے پیدار ہے جاپ نے کوئی لمبی کر لی کی فلاں مقبول فلاں تو تنا مندی فلاں فلاں تو تنا مند ہے فرمانا نے کتا کہتا یا اللہ تیرا شکر ہے کتا بنایا خنزیر نہیں بنایا خنزیر کہتا مالا تیرا شکر ہے میں نے خنزیر کا بنایا بے نمازی نہیں
حضور شاہ عبدالقادر جیلانی غوث پاک دا خاص فرماتے ہیں بے نمازی مسلمان دے قبرستان میں دفن ہے حضرت بابا فرید دا خاص ہے کہ جی دی فجر رہ جائے اور بندہ نہیں جائے جی میں خود فوت ہو گئے اس دن اپنے آپ کو زندہ لوگ ہیں شمار نہ کرے وہ بندہ نہیں جائے جی میں خود فوت ہو گئے بابا فرید کوئی جاہل پیر نہیں سن عالم سن آپ سمجھتے ہیں پیچھے حضور دی حدیث ہے نبی پاک فرماتے ہیں فجر دی نماز پڑھن والا بندہ اللہ دی پناہ وچ چلیا جاتا ہے اللہ دی پناہ دے وچ جڑا بندہ فجر دی نماز پڑھدا ہے اللہ دی حفاظت وچ ہوندا ہے رات دی پناہ چلیا جاتا ہے اس واسطے خوش نصیب ہو اسی نماز پڑھ دیو مسجد وچ چل دیو تے او وی بچے کھڑے ہیں مختار والے نظر صاحب دا ماشاءاللہ اے تذکرہ پورے علاقے چ ہے نا ماشاءاللہ اے فضلی کلاس وچ لائی ہے تو ماشاءاللہ بڑے بچے نا کو قرآن پاک دے نور نال اپنے سینے میں منور کر رہے ہوں گے بچہ قبر تے آ کے اے تو لے کے زڈ تک اے بی سی پڑھ دے تے قبر والے کو فائدہ ہوے گا کوئی فائدہ نہیں ہوگا کوئی شکو نہیں لیکن جو پتر نے قبر تے آ کے نکی جی صورت ہی قرآن دی پڑھ دی تھی نا تے قبر اے تے پتہ لگ جانا قرآن دی عظمت دی تو اس قرآن دا مقام کتنا بڑا اے قرآن دس متاڑی الحمدللہ ثم الحمدللہ مہان درس قرآن کو تقریب سعید اپنی منزل تک پہنچی اللہ